قلب توهان جي تنوار گل هجي. يا رسول الله اوهان جي رحمت، اوهان جي شفقت، پرين اوهان جو ئي پيار گل هجي. اوهان جي محبت ۾ او دل ديواني، اوهان ئي دلدار دل جا جاني، گهرايو در تي هٽي حيراني، يا رسول الله گهرايو در تي هٽي حيراني، مزيد محبت خمار گهرجي، اوهان جي رحمت. اوهان جي شفقت پرين اوهان جو ئي پيار گهرجي. اوهان جي آرو اکڙي ڪي ڪارو اوهان جو آقا ديدار گهرجي. اوهان جي الفت ۾ قيد آهيون ائين قيدي رهڻ ٿا چاهيون. اوهان جا وايون، اوهان جا وايون، يا رسول الله اوهان جا وايون، اوهان جا وايون، ٿي مرشد دلبر سائين کي تنوار گهرجي. اوهان جي رحمت، اوهان جي شفقت. پرين اوهان جو ئي پيار گهرجي. سبحان الله سبحان الله سبحان الله چئو الله الله مون ڏي نيڻ کڻي منهنجا دلبر کليا مون ڏي نيڻ کڻي. منهنجا دلبر کليا، دل جا کوڙ پنهل، سهڻا اسان جو تون آ پنهل، مون ڏي نيڻ کڻي. منهنجا مرشد کليا، دل جا کوڙ پنهل، الله الله. فقيرو اڄ ته عيدن ۾ عيدون ٿيون آهن. اڄ هتي آيا مديني مان مٺا مرشد سخي اڄ هتي آيا مديني مان مٺا مرشد سخي ڪئي زيارت فقيرن عيدن ۾ آهي عيد ٿي. اڄ هتي آيا مديني مان مٺا مرشد سخي ڪئي زيارت آ فقيرن عيدن ۾ آهي عيد ٿي. فقيرو ٻڌايو عيد ٿي آ يا نه ٿي آ؟ سهڻي نبي جي در وٽان خيرات آيا هن وٺي سهڻي نبي جي در وٽان خيرات آيا هن وٺي جيڪو آيو آهي هتي سو ويندو ڀرپور ٿي. اڄ هتي آيا مديني مان مٺا مرشد سخي ڪئي زيارت فقيرن عيدن ۾ آهي عيد ٿي اڄ هتي آيا مديني. چئو ته سبحان الله در تي آيا ساحل سخي. تن تي ڪيو مهري نظر تنهنجي سخاوت آهي جاري آيل هتي اڄ جي وڃي اڄ هتي آيا مديني مان مٺا مرشد سخي سنت شريعت وئي ملي الله ويو آهي ملي ديدار مدنيء جا ڪيا جن اچي دامن جهلي اڄ هتي آيا مديني مدينه. مدينه منوره کان مرشد ڪريم تازا آيل آهن. انشاء الله فقير ادب ۽ محبت سان ويهه اها خيرات ملندي جو تنهنجا ٻئي جهان آباد ئي آباد ٿي ويندا. هن وقت اسان نعت شريف پڙهڻ جي لاء سهڻي ساجن سائين جي صاحبزادي صاحبزاده سائين ابو تراب علي انصاري ڪرمي کي عرض ڪنداسين پاڻ ايندا ۽ ثنا اسان کي ٻڌائيندا. سڀئي گڏجي پڙهو صلي الله عليڪ يا يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. اي اوهان جي رحمت، اوهان جي شفقت، پرين اوهان جو ئي پيار گهرجي. يا رسول الله اوهان نهاريو، کلي کيڪاريو، اوهان نهاريو، کلي کيڪاريو، اوهان جو آقا ديدار گهرجي. اوهان جا عاشق لکين ڪروڙين، اوهان جي در تي ڏين سلامي. غلام ابن غلام آهيون، غلام ابن غلام آهيون، پرين اوهان جو پڪار گهرجي، اوهان نهاريو کلي کيڪاريو، اوهان جو آقا ديدار گهرجي، اوهان جي محبت ۾ دل ديواني، اوهان ئي دلدار دل جا جاني، گهرائي در تي هٽي حيراني، مزيد محبت خمار گهرجي، اوهان نهاريو کلي کيڪاريو، اوهان جو آقا ديدار گهرجي، اوهان جي الفت ۾ قيد آهيون، ائين ئي قيدي رهڻ ٿا چاهيون، يا رسول الله اوهان جا آهيون، اوهان جا آهيون، اوهان جا آهيون، اوهان جا آهيون، ٿي دلبر سائينء کي ڪنوار گهرجي، اوهان نهاريو کلي کيڪاريو، اوهان جو آقا ديدار گهرجي. سبحان الله سبحان الله اسٽيج تي هتي رش مناسب ناهي ادب جي جاء آ جيڪي فقير آهيو توهان کي عرض آهي سامهون پنڊال خالي آ ها جاء توهان لاء ڪشادي آ هيٺ ادب سان ويهي با ادب با نصيب دوستن کي اهو مؤدبانه عرض آهي ته اسٽيج تي رش نه ڪيو هيٺان دوست به ديدار ڪن ها ويهي ادب سان سامهون پنڊال ۾ الله جي ڪامل ولي جو ديدار ڪيو. هن وقت اسان پنهنجي هادي ۽ رهبر جي صاحبزادي صاحبزاده سائين حسين بهاءالدين انصاري ڪرمي کي عرض ڪنداسين پاڻ ايندا ۽ مديني واري سائين جي نعت اسان کي ٻڌائيندا. الله الله. الله. سائين علي کي ڏيو. سڀئي گڏجي پڙهو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. ۽ تنهنجي جاني جمال ڪمال مٿان قربان هزارين مان رڳو تنهنجي چاهت الفت مان مٿان مستان هزارين مان رڳو تنهنجي جاني جمال جڏهن ٻول ٻاجهارا ٻوليا تو اسرار خدائي کوليا تو جڏهن ٻول ٻاجهارا ٻوليا تو اسرار خدائي کوليا تو ڏنا لال جواهر ڍوليا تو شڪران هزارين مان رڳو تنهنجي جاني جمال ڪمال مٿان قربان هزارين مان رڳو تنهنجي جاني جمال ۽ جڏهن زلف ڪلهن تي سنواريا تو ڄڻ مشڪ جا مڻ پيهاريا تو جڏهن زلف ڪلهن تي سنواريا تو ڄڻ مشڪ جا مڻ پيهاريا تو لکين محبت وارا ماريا تو سائين لکين محبت وارا ماريا تو ديوانا هزارين مان رڳو تنهنجي جاني جمال ڪمال مٿان قربان هزارين مان رڳو تنهنجي جاني جمال ٿيندو سڻي دلبر سائين تي نيٺ ڪرم هلي ڏسندو حبيبن وارو حرم ويندا ميٽجي ڪل هي جورو جرم ايمان هزارين مان رڳو تنهنجي جاني جمال ڪمال مٿان قربان هزارين مان رڳو تنهنجي چاهت الفت مان مٿان مستان هزارين مان رڳو تنهنجي جاني جمال. سبحان الله هن وقت اسان نعت شريف پڙهڻ جي لاء دعوت ڏينداسين عاشق رسول نوجوان مشهور نعت خوان توفيق احمد اشرفي کي پاڻ ايندا ۽ مديني واري سائين جي نعت. سڀ ملي ڪري درود پاڪ زرانو بابا تي بلند پڙهو صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليك يا حبيب الله سبحان الله. اکڙين ۾ مون وسايو جاني جمال تنهنجو اکڙين ۾ مون وسايو جاني جمال تنهنجو اکڙين ۾ مون وسايو جاني جمال تنهنجو اکڙين ۾ مون وسايو. جاني جمال تنهنجو هي اکڙين ۾ مون وسايو جاني جمال تنهنجو مون کان نه مور وسري مون کان نه مور وسري وه واه ڪمال تنهنجو اکڙين ۾ مون وسايو. جاني جمال تنهنجو هي اکڙين ۾ مون وسايو جاني جمال تنهنجو چو اکڙين ۾ مون وسايو جاني جمال تنهنجو. باڪمال تنهنجو اکڙين ۾ مون وسايو، جاني جمال تنهنجو اکڙين ۾ مون وسايو. چئو سبحان الله. هاء جاڏي کڻان نگاهون تاڏي آ تنهنجو جلوو، مٺڙو آ نام تنهنجو ماکي پڄي نه هليوو، لک عيد جي برابر، لک عيد جي برابر، والي وصال تنهنجو اکڙين ۾ مون وسايو، جاني جمال تنهنجو اکڙين ۾ مون وسايو، جاني جمال تنهنجو مون کان نه مور وسري، مون کان نه مور وسري، وهبا ڪمال تنهنجو اکڙين ۾ مون وسايو. چئو سبحان الله. والشمس والقمر ۽ والضحيٰ قسم سان حسن حبيب برتر ياسين جي اسم سان، والشمس والقمر ۽ والشمس والقمر ۽ والضحيٰ قسم سان حسن حبيب برتر ياسين جي اسم سان، خلق عظيم آهين تون، خلق عظيم آهين، خوبيون خصال تنهنجو اکڙين ۾ مون وسايو، جاني جمال تنهنجو اکڙين ۾ مون وسايو. ان فقير هٿ کڻي ڪري جهومي چئو سبحان الله. هاء اجمل ۽ آهي اڪمل، برتر آهي بالا، اعظم آهي اڪرم، تنهنجا هزار نالا، آڻيان ڪٿان ملندو. صوفي ڪرم نوازي تنهنجي جو مرشد مريد بڻايو آ، اسان کي الله اهڙو ڪامل اڪمل مرشد عطا فرمايو آ، جنهن جو قلم ماڻهن جي لاء راهه هدايت آهي، جنهن جي تقرير ماڻهن کي سڌارڻ جو ذريعو آهي، جنهن جو ڪتاب پڙهڻ وارا ماڻهو مليا نه، آيا نه، درگاهه تي ناهن، رڳو تقرير پهتي نمازي بنجي ويا، اهو الله وارن جو ڪمال هوندو آ. اسان خوش نصيب آهيون جو الله اسان کي اهڙو مرشد عطا فرمايو آهي. ڪنهن شاعر چيو. ڪهڙو ٻڌايان شان مان توکي پرور پاڪ جي پياري جو، جڳ سارو مستانو ڏسان ٿو مرشد ماتلي واري جو. آهي ڪي نه؟ جھر جھنگ جٿي وڃو گلي گلي نگر نگر نعرو ٻڌڻ ۾ ايندو ته تنهنجو سائين منهنجو سائين دلبر سائين دلبر سائين. آهي ڪي نه؟ ڪهڙو ٻڌايان شان مان توکي پرور پاڪ جي پياري جو، جڳ سارو مستانو ڏسان ٿو مرشد ماتلي واري جو. دوستان گرامي الله جي قرآن فرمايو اهي ماڻهو جن جو دوست الله آهي، جن جو دوست مديني وارو مصطفيٰ آهي، اهي ماڻهو جن ايمان آندو، فإن حزب الله، پوء اهي ماڻهو معمولي ناهن، اهي عام ناهن، اهي الله جي لشڪرن مان هڪڙو لشڪر آهن. الله جي ٽولن منجهان هڪڙو ٽولو آهن. هم الغالبون، اهي هر جڳهه تي غالب هوندا، هر جڳهه تي اهي اڳرائي حاصل ڪرڻ وارا هوندا. دنيا ۾ الله انهن کي شان عطا فرمائيندو، دنيا ۾ اهي مقامن وارا هوندا، اهي الله جي ٽولي وارا هوندا، اهي جٿي ويندا رنگ لائيندا ويندا. توهان. ڪرمي ڏسو، سهڻي دلبر سائين جو شان اعليٰ، صاحبزادن جو اعليٰ مقام، پر عام ڪرمي فقير وڃي، جنهن جي مٿي تي پٽڪو پاتل آ، جنهن جي ڪلهن تي چاچر آ، جو مسجد ۾ گهڙندو ته سڄي جماعت متوجه ٿي ويندي آ، جيڪو عالم ۽ مفتي اچي ويو آ. امام چوندو سائين توهان نماز پڙهايو، چوندو نه مان فقير آهيان، مان کي ايترو ناهي ته نماز پڙهايان. عالم نماز پڙهائيندو پر سڄي نماز ۾ خوف هوندو ته پويان مفتي هليا ويٺو آ. الله فرمايو، اهي الله جي لشڪر وارا ماڻهو هوندا، جن الله تعاليٰ کي دوست بڻايو، جن مديني واري مصطفيٰ کي دوست بڻايو، جنهن ڪامل وليء جي دامن ورتي، ولين سان محبت رکي، اهي الله جي ٽولي وارا هوندا، جٿي ويندا رنگ لائيندا ويندا. دنيا ۾ انهن جو شان هوندو، پر مديني واري مصطفيٰ فرمايو جڏهن قيامت وارو ڏهاڙو ٿيندو، ان اول من يدخل الجنة، سڀني کان پهرين جنت ۾ به اهي ماڻهو داخل ٿيڻ وارا هوندا. ۽ انهن جو ڇا نظارو هوندو، اهي ڪهڙي صورت وارا هوندا، عليٰ صورت القمر ليلة البدر، انهن جو چهرو چنڊ وانگر چمڪندڙ هوندو، وڏي شان سان جنت ۾ داخل ٿيندا. آهي ڪي نه؟ جنهن ڪرمي فقير جو چهرو ڏسو نور سان چمڪندڙ هوندو. ڪنهن شاعر چيو نه نور آنکون مين تو چهرون پي اجالي هونگي نور آنکون مين تو چهرون پي اجالي هونگي مصطفيٰ والون ڪي انداز نرالي هونگي. سهڻي دلبر سائين جو هر مريد نور وارو آ. الله تبارڪ و تعالي اسان کي پنهنجي مرشد هادي رهبر سان سچي محبت الفت نصيب فرمائي مرشدن جي محبت ۾ ماري قيامت ۾ مرشدن سان گڏ جنت جو حقدار بڻائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين. سبحان الله. سبحان الله سائين جناب علي گوهر کي عرض ڪنداسين پاڻ ايندا مديني واري سائين جي نعت پڙهندا اچو. بسم الله الرحمٰن الرحيم ادا ثناء ذل جلال رب العالمين آهي اها توهان جي خدمت ۾ پيش ڪيون ٿا. اللهم صل علي سيدنا محمد وآل سيدنا محمد وبارڪ وسلم عليه. تيڏي نسبت مدني ڪافي هي ڪيا ڪرسان جاگيران the. ڪنهن شيء the ميڪون لوڙ ڪانهي واهه جو مليا فيض فقيران the. لڄپال the صدقي لنگر ملدا هي. لڄپال the صدقي لنگر ملدا هي امير وزير فقيران the. سحر صحرا the واري تقسيم ڪرو. تقسيم ٿئي گوهر ٻيٺا ڏيک قسمت ديان لڪيران. حاضر هان تنهنجي دربار ۾. الله ڪرم ڪر مولا ڪرم. حاضر هان تنهنجي دربار ۾. ڪر ٿي صدائون منهنجي هي دل. الله ڪرم ڪر الله ڪرم. گهڻن ته تو انعام ڪيو آ اسان کي به مالڪ نصيحت عطا ڪر. گهڻن تي تو انعام ڪيو آ اسان تي به مالڪ نصيحت عطا ڪر. محشر ۾ رکجان منهنجو ڀرم الله ڪرم ڪر الله ڪرم. حاضر هان تنهنجي دربار ۾. دل تڙپي پئي اکڙيون ڀنل، مون سان ملايو مدني پنهل. دل تڙپي پئي اکڙيون ڀنل، مون سان ملايو مدني پنهل. مديني گهرايو ڪيو مون تي ڪرم، مديني گهرايو ڪيو مون تي ڪرم، الله ڪرم ڪر مولا ڪرم، حاضر هان تنهنجي دربار ۾. رتبي وارا سڪندر هليا ويا، غرور وارا فرعون هليا ويا. رتبي وارا سڪندر هليا ويا، غرور وارا فرعون هليا ويا. مان هيڻو آهيان ڪجان پنهنجو ڪرم. الله ڪرم ڪر مولا ڪرم، حاضر هان تنهنجي دربار ۾. علي گوهر به هي دنيا ڇڏيندو، عالماڻي شهر خموشان ۾ هوندو. علي گوهر به هي دنيا ڇڏيندو. عالماڻي شهر خموشان ۾ هوندو، برزخ جي دنيا ۾ رکجان ڀرم، الله ڪرم ڪر الله ڪرم، حاضر هان تنهنجي دربار ۾، الله قلم ڪرم ڪر مولا ڪرم ڪر. صدق الله. سبحان الله هن وقت اسان خطاب لاجواب جي لاء دعوت عرض ڪنداسين مرشدن ڪريمن جا وڏا صاحبزادا هن دربار عاليه دلبر آباد شريف جا مسند نشين پير طريقت صاحبزاده سائين ابو حاتم شاهه رڪن عالم المعروف سهڻو ساجن سائين پاڻ ايندا پنهنجي نوراني بيان سان توهان اسان جون دليون منور ڪرڻ فرمائيندا الله الله. سبحان الله. نحمده ونصلي ونسلم على رسوله الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى صدق الله مولانا العلي العظيم. دوستو، بزرگو، ڀائرو! الله رب العزت جا بي پايان احسان جنهن اسان کي اهل ذڪر جي محفل ۾ اچڻ جي سعادت نصيب ڪئي. ڪا محفل وڏيرن جي، ڪا محفل ڪمدارن، نوابن، ڀوتارن جي، ڪا محفل ڪنهن جي، ڪا محفل ڪنهن جي، پر شڪر آ الله جو، جو اسان هڙني کي الله ذڪر واري مجلس نصيب فرمائي. هيء محفل. ذڪر وارن جي مجلس آ، هيء محفل اهل ذڪر جي مجلس آ، هن محفل ۾ اچڻ وارا به ذاڪر بڻجي پوء موٽندا آهن. چئو نه سبحان الله. رب ڪريم فرمايو، منهنجي ڪريم پنهنجي پاڪ ڪتاب ۾ ارشاد فرمايو ته پا قد افلح من تزڪا بلاشڪ اهي ماڻهو ڪامياب ۽ پاڪيزگي اختيار ڪري ويا. اهو ماڻهو ڪامياب ٿي ويو جنهن پاڪيزگي اختيار ڪئي. پاڪيزگي ڪيئن اختيار ڪيائين؟ وذڪر اسم ربه فصلّي پنهنجي پالڻهار جي ذڪر سان پاڪيزگي اختيار ڪيائين، نماز سان اختيار ڪيائين. جڏهن الله جو ذڪر ڪبو آ ته انسان جي جسم جي اندر الله نحوستن، مصيبتن، گناهن جي ميراڻ ڪڍي ان کي الله پنهنجي نور سان ڀرپور فرمائي ڇڏيندو آهي. جڏهن ذڪر واري ڪچهريء ۾ ويهبو آ تڏهن اها ڪچهري انسان کي الله جي محبت ۾ سرشار فرمائي ڇڏيندي آ. مديني واري سائين فرمايو، منهنجي لڄپال نبي فرمايو، جڏهن ماڻهو ڪنهن ذڪر واري مجلس لاء ويندو آ، جڏهن ڪنهن ذڪر واري محفل ۾ ويهندو آ، جڏهن ماڻهو ذڪر ڪندو آ، جڏهن الله کي ياد ڪندو آ، الله جي ياد پنهنجي سيني ۾ سمائيندو آ، ان ماڻهوء جي لاء حڪم ٿو اچي، انا جليس من ذڪرني، جڏهن تون الله کي ياد ڪندو هين، الله وري تنهنجو مجلسي بڻجي ويندو آ. نه چئي سبحان الله. الله جنهن جو مجلسي بڻجي وڃي، الله جنهن جو ساٿي بڻجي وڃي، دنيا انهي کي لوڏي نه ٿي سگهي، دنيا انهي کي پريشان نه ٿي ڪري سگهي، دنيا به ان ماڻهوء جي خادم بڻجي وڃي ٿي جيڪو الله وارن جي ذڪر واري ڪچهريء ۾ اچي الله جو ذڪر ڪندو. چئو نه سبحان الله. تو ڪندو رهه تون سدا الله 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 ڪندو رهه تون سدا الله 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 ان طرح ساڻ سينو ٺري ٿو پوي ڪندو رهه تون سدا. الله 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 ان طرح ساڻ سينو ٺري ٿو پوي. سڀ عبادت کان بهتر آ ذڪر خدا آ ڏنو ڏس اسان کي مٺي مصطفيٰ. پو فاذڪروني چيو پاڻ رب پاڪ آ فاذڪروني چيو پاڻ رب پاڪ آ ڀاڳ ويل به ان سان وري ٿو پوي ڪندو رهه تون سدا. چئو نه سبحان الله. سبحان الله. او منهنجا مٺا، هيء ڪچهري الله وارن جي ڪچهري آهي. هن ڪچهريء جو ملهه، قيمت، سڄي دنيا گڏائي ڏجي، تڏهن به هن ڪچهريء جو ملهه نٿو ٿي سگهجي. سو الله اسان کي ههڙي ڪچهري نصيب ڪئي آ. اميد آ ته هن ڪچهريء مان ڪجهه نه ڪجهه پرائي پوء موٽنداسين. الله منهنجو چوڻ، اوهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. بلا تاخير شعر دلبر. منهنجي مرشدن جو شعر ٻچو. مٺل سائين کان پهرين ترس ڪرو مان هڪڙو غزل پڙهان. صلي الله عليك يا آء سردين جي ڊگهي رات ملاقات ڪيون آء سردين جي ڊگهي رات ملاقات ڪيون چنڊ تارن کان.